طعمي زحزن كابيت زي تصبيو النجر احواتاني للي قطيمهم قد زي سمع يلن سلامتا عيرسعخون كبرات بيت سبي كميل لكم دحندهم ببزل لكم قو سلام فقري كسانة رهوة إنا تمنخو نزقزا حدش تزخونكم انكو بسلام مزاكم إنا ولكو حجبون لايك شير سبسكرايب بمقار هانات رئيتكم أي فليني خولكم فتي مباركس نايلم معنتي عاديانا ويكعات حستنا كم تلمود بزعوا لنا عليكس كوينو لومي بطعمي زحزن كابيتي زي تصبيو النجر احواتا نليلي قطيمهم مباركس كبرات بيتسبي عبز حلفة نمزخخار زأكل كبيد بأسي كم زتفترة رئيكم نيركم يخم ازي نجر زي زمصو دمو نابجزا بيتي خيدم احواتا نليلي مندر ربشوم احيت زنبرة سيروم سمي أتقلمهم نيوم مصيوم إناملت بزح إناماررت نيرا مالتيو يخون دامبر بيتي حفتناون أنا تزدلين نجر كتأيق مبتي إيو سلازي إزيز أيقوا زنجرات دمو حدا ليلي ويكعا علي كسدايو كمل سلي زلو امبر نمنتاي احواتا نابجزا تسدد اسكاب بزح نجر عطفئهم يوم مصيهم إلى حسابا ويكعا رؤيتا إن ماررت تركو مالتيو امباركس كورات بيت سبي كم زفلت النساون تمليسا نابجزا دليل إيا خيدا مالتيو هاندبت كوينو والي لدمو بالطعمي دنجيسا انتاي كتجبري متسيخي نابجزا إلى تمالتيو يخون دا أمبر بيت حفتنا دمو أوي ألو زمحواتكي أنا يدليوم إيا سلازي جدن كتمس اللي يدل إيا إلى تمالتيو ليل حفتنا دمو أنا كبيد بأسي خيفتر كأسيلكي وصلي كاب جزاي من نجار مساخي عيدلنية كاب حج دمو علي كزبها الزربة كتسمع عيدلنية إلى تانيرا مالتيو يخون دا أمبر بيتي حفتنا كاب جزا خطوص عيدلهتنيا مخنياتو أتي كغورو وزدليو يمصو يغورو أبز حلفة لمنتاي ناب جزا خيدو أنا سلازي سأنن يوم بي أو هوتي انتاي كم زوج حليون لو علي يتحسسني عليو إن إلى حسب هواتا مالتيو لما تقولوا مخنيات كنجركدو قدمي كبيد بأسي مفتارو إزم قلعو بسلام كنورو يدل يوميا سلازي نباخي زمصوم مخنيات انتلو حدا نعايي دولكي أفرارح خني سلازي نساتمون تناديدوم نمنتاي حاوكم زي بلا سوكم زي بلا لمنتاي كوم زي تجبر لمنتاي تفرارحا جراش إلوم يوم مصيوم خنيرم سلازي التناقحيت بعليك جزءلك إيا للتسبرة كم أقول الساتم سلالجور ونجرات يكرتاي ولك لهم نعي خيدي ناب جزخي إلى تمالتو يكون دا أمبر بيتي حفتاني اللي دمو أنا حنا أي سبرنا لكنينا لقانا نجر دمو أفت جزا لجورنا ينجر يلن من در أي ربشنا جلي جورنا سلازي نسخة الزاروية زلخي حاسة دا أيوم بي تخكلنيا أيكونن يو إلى تمالتو يكون دا أمبر كبرات بيت سبي لومي تفتيرو زل دمو بطعمي كبيد نجريو تفتيرو كبيتي زي صبيو نجر ايو مالتيو امباركس كبرات بيت سبي حزون لايك غوريكم مخنياتو از فيديو زي نابوز حساب كباصحنا كاوون حد لايك نعيي عبي طقم سلازلوو ان حفتكم تتلويطه ناتاتكم لوطيو سلازي أوغوني كوينكم أتواوعن كلكم فتي امباركس كورات بيت سوي أوز حلفة كم زفلت من كمنا آرون أنحنا إذا قول عزيئة وي تسمع تقوينا كتسمع علوا بستقعلنا خنات انققاينا كم تقوينوون أنحنا بحقي محازيو إذا قول عزيئة
ኢሎም ነይሮም ማለት እዩ ሊሊ ሓፍትና ደሞ ናብ ገዛይ ተመጽኺ ከቢድ ነገር ክፍጠር እዩ ፖሊስ ከትሕዘኪ እየ ኢላታ ነይራ ማለት እዩ እምበኣርከስ ክቡራት ቤተሰበይ ከምኡ ምስ በለታ ሊሊ ፈሪሓ ኣይመፀትን ነይራ ናብ ገዝኣ ትማሊ ግን መፂኣ ማለት እዩ እሳቶም መፂኦም መንደር ስለረበሹ ኣነ እውን ትዝከኣለኒ ክገብር እየ ኢላ መፂኣ ነይራ ማለት እዩ ይኹን ደኣ እምበር ክቡራት ቤተሰበይ ሎሚ ሓሊፉ እቲ ነገራት እዚ እዩ ፀኒሕዎም ዘሎ እዞም ቆልዑ እዚኦም ማለት እዩ ንዕሾኽ ብዕሾኽ ዝበሃል ምስላ ኣሎ ስለዚ ንሳቶም ዝገብርዎ ዘለው ብዓፀፌታ ክምልሰሎም ይደሊ እየ ስለዚ ካብ ሕጂ ኣሕዋታ እንተኮይኖም ኣሕዋተይ ኣነውል ኣለውን እዮም ከምዚ ካሊእ መሲልዋ ከይኸውን እናበለት ሓሳባ እናሃበት እያ ትርከብ ማለት እዩ እምበኣርከስ ክቡራት ቤተሰበይ ሊሊ ኣብዚ ሕጂ ሰዓት ኣሌክስ ዝበሃል ካብ ቃልኪ ክተውፅያ ኣይደልን እየ ነጭራሽ እውን ክትረኽብዮ ንኣሌክስ ኣይንደልን ኢና እያ ትብላ ዘላ ማለት እዩ ንሳ ደሞ ኣሌክ እያ ትብላ ምክንያቱ ንሊሊ ክተባሳጭያን ክተናድዳን ስለዝደለየት እያ ማለት እዩ እምበኣርከስ ክቡራት ቤተሰበይ መንከምና ኣሮን ደሞ እቲ ዝግበር ዘሎ ጉዳይ ናብ ዝተጋደደ ነገራት ክኸይድ እዩ ኢሎም እዮም መጠንቀቕታ ክህዋ እቲ ሊሊ ዘፈራርሕታ ደሞ ከረድእዋ እዮም ሓሲቦም ከይዶም ነይሮም ይኹን ደኣ እምበር ንሳቶም ብዙሕ ነገር ኣባላሽዮምለይ ገይሮምለይ ብዙሕ ነገር እያ ተማርር ነይራ ማለት እዩ ክቡራት ቤተሰበይ ስለዚ ሎሚ መንከም እና ኣሮን ከም ዝፍለጥ ርኢኹምዎ እንተኮይንኩም ከቢድ ባእሲ እዩ ተፈጢሩ ነይሩ እሱ ደሞ ኣብ ገዛ ምስ ፀንሐቶም ሃንደበት መፂኦም ኣብ ደገ ፀኒሖም ኣብ ገዛ ምስ ፀንሐቶም ብጨጉራ መንጭቶም መዋጎኦም ጎኦም እውን ብዙሕ ነገር እዩ ተፈጢሩ ማለት እዩ ክቡራት ቤተሰብ ስለዚ ቢቲ ሓፍትና ደሞ ሎሚ ብጣዕሚ ከቢድ ውሳነ እያ ወሲና ዘላ እቲ ውሳነ እዚ ደሞ ፖሊስ ኣምፂኣ ኣትሒዛቶም ኣላ ንሕዋቷ ሊሊ ማለት እዩ እዚ ዝኾነሉ ምክንያት ደሞ ኣነ ይደፍሩኒ ኣለው እዮም ኣሕዋት ስኢነ ኣይኮንኩን እየ ግን እስካብ ብፀጉረይ ዘምፅእ እንታይ ኣለዎም ነብሰይስ ክደፍሩኒ የብሎሚ በቃ ነገራት ብምርድዳእ ዝኣምኑ ተኮይኖም ክረዳድኡኒ ኣለዎም ኢላ ብጣዕሚ ናተጣዓሰት ትዛረብ ማለት እዩ እምበኣርከስ ክቡራት ቤተሰበይ ብሓቂ እዚ ነገራት እዚ ላብ ዝገደደ ነገር እናኸደ ይርከብ ኣብዚ ሕጂ ሰዓት ማለት እዩ ለኩለና እውን የተሓሳስበና ኣሎ ምክንያቱ ከም ዝፍለጥ ቤተሰብ ኣብ ዓዲ ዘለውን ኣብ ጭንቀት ይርከቡ ኣብዚ ዘለውን እቲ ነገራት እዚ ብሰላም ክነዕርፎ ኢና እናበሉ ተመሊሶም ደሞ ብፖሊስ ክነትሕዛ ኢና ይብሉ ፀኒሖም እዮም ግን ደሞ ክቡራት ቤተሰበይ ሎሚ ንሳ ሓሊፋ እያ ፀኒሓቶም ዘላ ላብ ገዛ ዝኸደትሉ ነገር ደሞ ዝኾነ ነገር ሓሲባ እያ ወይ ከዓ ኣዘጋጅያ ስለ ዝኸደት እምበር ካሊእ ኣይኮንን ብዕላማ እያ ከይዳ ናብ ገዛ ማለት እዩ እና ክቡራት ቤተሰበይ ናይ ልማዓንቲ ዝነበረኒ ፀንሒት እዚ መስል ነይሩ ብዝቕፅል ብካሊእ ትሕዝቶ እስካብ ንመፅእ ስሰናይ ንዓኹም እናበልኩ ነዚ ቪድዮ እተፈቲኹምዎ ላይክ ሸር ሳብስክራይብ ብምግባር ሃናፅ ርእይቶኹም ኣይፈልየና ክብለኩም ይፈቲ ስሰናይ ንዓኹም ይፈትወኩም እየ ባይ ባይ